ما شاء الله تبارك الله، لا إله إلا الله. ردية جنوب الجمش، الأرض بيضاء، عند قرية اسمها الشفا. تاريخ اليوم 14/5/1438. تصوير محبكم عبد المجيد الزيدي. ما شاء الله ما شاء الله ما شاء الله. اللهم لك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. أسأل الله أن يشفي مرضانا ومرضاكم، أن ينصر الإسلام في كل مكان، وأن يقضي الدين عن المدينين، أن يفرج همومنا، يسر أمورنا. ما شاء الله تبارك الله. هذا يا إخوان شعيب يمشي من برد، شعيب يمشي من برد يا إخوان. شوفوا يا إخوان، اللهم لك الحمد، اللهم لك الحمد. شعيب من برد، ربي لك الحمد والشكر، ربي لك الحمد، اللهم لك الحمد. هذا البردية يا إخوان، كبير كبيرة بالحيل ما شاء الله. شوف الأرض يا إخوان جماله ما شاء الله بعد البردية، ما شاء الله ما شاء الله ما شاء الله.